چھک محمد غنی کلام ونان یس بسم اللہ فائی چھک محمد غنی کلام ونان تس بچار بسم اللہ تگان پارن تمس پی اللہ اللہ کے نام سے پہلے جب زبر آ جائے تو اللہ کا نام پر ہوگا یا باری اللہ کے نام سے پہلے زیر آ جائے تو اللہ کا نام پر ہوگا یہ یا باریک ہوگا سک ممبر رسول پہ حب خوفن کلام ون لل مچھ ہند کلام ون اس پن مقدو نش دور اس مجنون اور پاگل خاتون اس یاد پھیران بیس دپان لل مچھ یڈ پہ یڈ علمدارن ون پنس کلامس مز پہ پدمان پور چی تس للے امرت یم چو گلی گلی اتھ دیزو دھیان گو یہ پدمان پور گہ پاپر تمہ سات پدمان پور ون امرت یم چو گلی گلی امرت چھ سنسکرت لفظ امرت گو آلہ حیات تو پدمان پور چی تس للے علمدار ون امرت یم چو گلی گلی آلہ حیات ہسا چومت چھ گلی گلی آلہ حیات پتہ چھ ونان شو یم وچھ تھلہ تھلہ شو گو خدا ہندی پاٹھ ہندی لفظ سنسکرت لفظ تھلہ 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 یہ معراج دلیل کعبہ کوثر اللہ تھلہ تھلہ وچھ خدائن رسول خدایس دیت نزدیک کہ کعبہ کوثر اللہ میں شو جواب تہ پتہ اس دلیل چھ علمدار کشمیر ونان لال دید مت شو یم وچھ تھلہ تھلہ پتہ چھ دعا منگان علمدار منگان دعا یتھ مہور دیت مے دیو درجہ دیکھ علمدار کشمیر کس تگیا ون تگیا پچھان مگر سہ ون لل دید یتھ مہور دیت مے دیت مے دیت یتھ درجہ تھی ورجہ باخا لل دید کتا مقام تھا